لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين ومن تبعهم بإحسان. أعوذ بالله من الشيطان الرجيم. ولو ترى إذ وقفوا على النار فقالوا يا ليتنا نرد ولا نكذب بآيات ربنا ونكون من المؤمنين. بل بدا لهم ما كانوا يخفون من قبل ولو ردوا لعادوا لما نهوا عنه وإنهم لكاذبون. وقالوا إن هي إلا حياتنا الدنيا وما نحن بمبعوثين. ولو ترى إذ وقفوا على ربهم قال أليس هذا بالحق؟ قالوا بلى وربنا. قال فذوقوا العذاب بما كنتم تكفرون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بیل و براہندگ و بلوچ راجے میر و منگہیں بچ و گران و سنگینیں دوت۔ اے آیتانی تہا ہما ندارہ دیما آیگا انت کہ اودا مرچی ئیں دور ء ہما کس کہ پہ غرور و فرعونیت و پہ مزنی ہمے اندازہ ء رستگ انت کہ وتا باریں چے و چے زاناں۔ ولو ترى إذ وقفوا على النار، اگر تو بگندے وقتی کہ آ اوشتارینگ بنت جہنم ء رہ و کلونٹر ء، جہنم ء گنداں پہ چم وت، ہما کرودگی کہ یک تیلانکے بورنت و پدا برونت پہ جہنم ء ہمیشگی۔ ادا اوشتارینگ بنت۔ فقالوا يا ليتنا، گڑا پہ افسوس و ارمان و حسرت گوشنت کہ اوہ ما باتیں، کاش، دریگتی، نرد ولا نكذب، کہ مارا پدا برترینگ ببیت دنیا ء۔ چہ ادے کپگ ء بدل ء مارا پدا دنیا ء دیم دیگ بہ بیت۔ ولا نكذب بآيات ربنا، و پدا ما دنیا ء برین و ما پدا اللہ ء حکم و فرماناں دروگ قرار مہ دیں، دروگ بند مہ کنیں۔ ونكون من المؤمنين، و ما مؤمن ببین۔ دریگتی کہ ما پدا واپس کنگ ببین، دریگتی کہ واپسی ء ورند پدا ما اللہ ء آیتاں دروگ قرار مہ دیں و دریگتی کہ ما مؤمن مسلمان ببیں۔ فرمانے کن، ہاں، وقتی و شما اے ہبر کنے، چیا کنیتی؟ بدا لهم ما كانوا يخفون من قبل۔ آ چیزی کہ آیاں پیسرا چیر داتت، آ نوں ظاہر۔ بدا لهم، نوں پہ آیاں ظاہر بوتا، پچ و تالان بوتا، یعنی دیما ایرے، نوں چیئے انکار کن؟ نوں چونیں انکاری آیاں استطاعت و توان و بود ہا۔ آیاں گوشتہ کہ نیست انت کہ قیامتی و دگہ جہنمی و دگہ جنتی و حساب و کتابی نی۔ نوں بدا لهم، پر آیاں اے تمام چیز ظاہر بوتگاں کہ ہست و ایشاں موجود ہیں مئے دیما۔ بلے انگت اے چہ ہما انسانانا فرمان کن، ولو ردوا لعادوا لما نهوا عنه۔ ولو ردوا، اگر اشاں پدا دیم دیگ بہ بنت دنیا ء، ہما دنیا کہ آیاں لپاشتہ و پیداگاں، ہما دنیا دوبارہ جوڑ کنگ بہ بیت و اشانا دوبارہ برگ و ہما جاہا، ہما مقاما، ہما اوشتانکا و ہما حیثیت سرا پدا بہ برے و یلہ بدیے، لعادوا لما نهوا عنه۔ اے پدا ہما چیزانی گورا رونت کہ چہ آیاں منع کنگ بوتگ انت۔ پدا شرک کننت، پدا کفر کننت، پدا ظلم کننت، پدا خیانت کننت، پدا وتی جند ءَ بے حال کننت، پدا ہما دعوی کننت کہ منی پیمیں دگہ ماتم بچ نیارت۔ وإنهم لكاذبون۔ دروگ بندے۔ ہنچو کہ اودا دروگش بستت کہ قیامت نیست، موت ءَ رند دگہ زندگی نیست، حساب و کتاب نیست، فلان نیست، اے نیست و آ نیست، اے ہبر دروگی ات۔ ہمے پیما اشانی اے خبر دروگی کہ لیتنا نرد ولا نکذب بآیات ربنا۔ پدا دروگ۔ ادا ہم اے دروگ بندہ۔ وقالوا إن هي إلا حياتنا الدنيا وما نحن بمبعوثين۔ چہ ہما دروگاں کہ دنیا ءِ تہا بست، زنڈیں دروگ ہمیشہ۔ إن هي إلا حياتنا الدنيا، مئے ہست و نیست ہمے دنیا ءِ زندگی ایں۔ ہمیش انت و بس، دگہ ہچی نہیں۔ إن هي إلا حياتنا الدنيا وما نحن بمبعوثين۔ ما چہ مرگا و رند پدا دوبارہ پیدا کنگ نہ بیں۔ مرچی گوشنت کہ یا لیتنا نرد ولا نکذب بآیات ربنا۔ اے یعنی یک حالے۔ بلے دومی طرف ءَ ادا بچار کہ ولو تری اذ وقفوا علی ربهم، اگر تو بگندے ہما وقت و زمانہ کہ وقت ای اللہ رب العزت درگاہ، بارگاہ اوشتارینگ۔ دیم پہ دیم گوں اللہ رب العزت۔ اللہ و ہر حالت، ہر کجا، آیان ہر پیما دیستہ، اے نوں ہم اللہ و آئی قہر و غضب گندگ و مارگ ءَ۔ اللہ رب العزت آیان جست کن کہ الیس هذا، الیس هذا بالحق؟ چون باریں اے مرچی روچ و اے مرچی حالات و اے وقت و فرصت حق ایں یا نا؟ اودا و شما گو اے درا انچیں پدیمیں ہبراں، چہ چیزے نی نبی۔ ہاں، باریں نوں بی یا نبی؟ قالوا بلی۔ گڑا درا یک زور، جی ہاں یا اللہ، بلی وربنا، بلی وربنا۔ ہاں، ہاں، اے حق ایں، مارا وتی پروردگار قسم ایں کہ اے حق ایں۔ و چون چے انکار کنے؟ چے کرت کنے نوں بدبختیں انسان؟ ہما وقتی کہ ترا گوشگ بوت کہ بمن و قبول کن، تو سر بری اینگو جت و بری آ۔ نوں کجا روئے؟ قالوا بلی وربنا، ہاں، ہاں۔ جواب دینت کہ ہاں یا اللہ، تئی ذات سوگند ایں کہ اے حق ایں یا اللہ، ایشی جہنم ایں، فلان ایں، یا میدان محشر ایں، حساب ایں، کتاب ایں۔ گڑا آیان جوابے رسی، آیانی اے ایمان و یقین ایں کہ ہاں، ہاں، نوں اے درا حق ایں۔ بلی وربنا، وربنا۔ قالوا بلی وربنا۔ گڑا رب آیان چے فرمان؟ قال فذوقوا العذاب، فذوقوا العذاب بما کنتم تکفرون۔ گڑا آیان اللہ رب العزت ہمے فرمان کہ بس نوں ہمدا عذاب ءِ تہا گرفتار ببیت، ابد الآباد ہمے عذاب ءِ تہا ببیت۔ مفتا نہ۔ اے عذاب شمارا مفتا و پہ ناحق رسگا نہ ایں۔ بما کنتم تکفرون۔ اے عذاب شمارا رسگا ایں شما کفر ءِ سبب۔ ہما کفری کہ شما دنیا ءِ تہا نہ اللہ منت، نہ اللہ ءِ رسول منت، نہ اللہ ءِ کتاب منت، نہ شریعت منت، نہ انصاف منت، نہ حق منت۔ ما و بس۔ شمئے حال ہمیش انت۔ فذوقوا العذاب بما کنتم تکفرون۔ گڑا نوں ذوقوا ءِ معنی یعنی پچش ایت، بلے ادا چشگ یک سودائے نہ، یعنی بس ہمدا ابد الآباد و دائم و دائم ہمدا گرفتار ببیت۔ شہ فرمان کن دو جا، اذ وقفوا علی النار، ولو تری اذ وقفوا علی النار۔ یک بری آیانا جہنم پیش دارگ بی کہ بچارے۔ و دومی گورا، ولو تری اذ وقفوا علی ربهم، بچار کہ آیانا اللہ رب العزت دربارا آرگ و اوشتارینگ بی۔ اودا ہم اللہ رب العزت آیانا جست کن۔ آیانا پیش داریت کہ جہنم بچارے۔ اودا کہ یا لیتنا نرد۔ و ادا اللہ رب العزت آیانا ہمیں جست کن کہ ہاں بارے چیزے کہ شما دنیا ءِ تہا نہ منت و رسولاں شمارا باز منت کو، فریاد کرت و شما قبول کنگ ءِ واسطہ تیار نہ اتے، بارے الیس ھذا بالحق؟ مرچی ہما دمان و ہما حالت و کترہ حق و ثابت ہے یا نہ؟ قالوا بلی وربنا۔ جی ہاں، مئے پروردگار، تئی ذات ءِ قسم ہے کہ اے برحق۔ بلے فرمان کہ فذوقوا العذاب بما کنتم تکفرون، مرچی عذاب ءِ تہا مہتل بہ بیت و گرفتار بہ بیت وتی کرتگیں کارانی سبب ءَ۔ شی معنی ایشی کہ اے دنیا ءَ مئے شمئے ہرچی کہ عمل ءَ، چہ شرک و کفر یا اللہ ءِ وحدانیت ءِ عقیدہ، چہ اللہ ءِ فرمانانی سر عمل کنگ یا نعوذ باللہ اللہ ءِ حکمانی پروشگ، اے سبب بنت کہ پہ ایمان و یعنی پہ یقین و عمل مارا اے طرفا یقین یا آ طرفا، ہما مطابق قیامت ءَ گوں ما فیصلہ بی۔ گوں ہمے دانکا مرچی دیوانا سر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و کترہ ہمے شمئے دنیا و آخرت ءِ خیر و برکت ءِ سبب بات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔